باز ہستیں اور بلوچی روایتانی حساب ءَ بازیں مردم ہنگا کم و باز ہستیں۔ اے وڑا نہیں کہ مکمل آجوئی ایں، بلے بازیں ہستیں۔ تو چی سرپد بے کہ جنی آدم ایوکا لوگ ءِ ذمہ واریاں پورا بکاں یا معاشی، سماجی یا زند ءِ اے دگہ پڑانی توکا ہم وتی کردار ءَ پیش بداری؟ تو اے بابت چیزے گوشے؟ ما و بالکل ہمے گپ ءَ گوشیں کہ جنین، بچہ جنین، تو یک جنینے، وانندہ جنینے کہ آ کہ دیما وتی ہما، وتی چوک ءَ یا نماسگ آ یک وانندہ جنین یہ پیداوار توکا و یک بے وانندہ یہ توکا زمین آسمان فرقیں۔ جی۔ یعنی کہ ماتے کوٹ تئی اولی درسگاہ ایں۔ جی۔ تو ہرچی کہ چہ ماتا چی سکے، تو ہرچی ہیل کنے، تو اسکول ءَ بیشک تو وانے، تو چیز سکے، بلے تئی یعنی کہ تو چے وڑ ءَ تو نندے پاد کائے، تئی کردار چونے، اے اولی امپیکٹ ترا ہمے داں کہ ایشی پرورش چونے ماتیا کتا۔ جی۔ اے و مئے پہچانے۔ او باقی ایشی چہ علاوہ جنین اے نہ کہ تہنا تو لوگ ذمہ دار نہیں۔ ما بالکل ہمے گپ گوشیں کہ جنین کہ وانی آ بایدیں آئی ءَ را پدا دیما وتی واسطہ بکن چیزے او یک ہما نوکری یے ہر چیزے آ وتی ہما ویسٹ مکن وتی وانگا۔ او مرچی زمانہ و جنین، یعنی کہ تو ہرچ فیلڈ توکا گندے، یعنی کہ میڈیکل توکا تو گندے جنینا، لاء توکا، حالانکہ لاء توکا کم ما، بلے بایدیں جنین، پرچہ کہ ہرچی کہ ڈیسیژن میکنگ آ، آہانی توکا بایدیں ہر جنین رول بہ بی۔ جی۔ انو میں پارلیمان توکا، آئی توکا بایدیں جنینانی 50% آہانی شیئر بہ بنگون و آ ہمودا آہانی موجودگی بہ بی کہ ڈیسیژن میکنگ توکا وہدے جنین وتی مسئلہ ہاں وت زانت کنا، یک مردین ستر آہاں بگوشی، بلے جنین کہ وتی مسئلہ ہاں وت فیل کت کن کہ جنین ءَ چی ضرورت ہیں۔ آئی لوگ، آئی معاشرہ، آئی توکا نو باید جنین کہ دیما کہتے ہیں، وتی ہما گپاں جاں، وتی ہما حق کے واسطہ آواز چست کن، گڑا آئی ءَ چیزی رسی۔ نو آ کہ لوگا بھی نندی کہ منی کار صرف لوگے نندگیں، گڑا پدا دیما معاشرہ چون، آ پہ وت چی کتو کن تو پہ دگرا چی کتو کن۔ جی، باز جوان۔ جی شرپدار، بے ستران بوگئے زالبول حوالہ، حقوقی حوالہ۔ ما اگاں یورپین سوسائٹی ءَ بچاریں، اودا جنین ءَ پہ کار ءَ آجوئی ہستیں، بلے یک خاصیں، ہاسیں ریسپیکٹے آ وڑا گندگ نہ بیت کہ آئی واسطہ مخصوص ایں۔ بلے مئے سوسائٹی توکا اگاں ما بچاریں، بعض جاگہ جنین ءَ کار پہ وانگ ءَ دارگ بوگا ایں، بلے دگہ لہتیں حوالہ یک مزنیں ریسپیکٹے ہم ہستیں۔ تو ما اے معاملات ءَ چارگ لوٹیں کہ ما لہتیں حوالہ ءَ گیشتر ریسپیکٹ داتا، باز عزت داتا۔ و ہر وقت تاریخی حوالہ بچاریں، جنگ و فسادی بوتا، جنینے دیما اتکا و مسئلہ گیش و گیوار بوتا۔ و زندگی توکا کجام بھی واقعات چیزی بوتا، جنینے یک بلاہیں حیثیتی بوتا۔ و مئے چپ و چاگردا کہ جنینے